السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نتعلموا لو فوكابولير ألمون ديال A1 A2 اللي محتاجينه في A1 A2 اللي كاين هنا في هاد الكرتون هادي. غادي نبداو بأسماء الأشياء. أولا سنتعلم اسم هذه الصور وسنمتحنكم منها التعلم، وستعيدون الفيديو وحدكم وستقولون الأسماء هذه الصور لوحدكم ستعرفون أسماءها مع الارتيكل واش هو هذاك ولا ماشي هو هذاك. مثلا هذه ديكو بالإنجليزية كاو، بإسبانيا لا فاكا، وبالفرنسية لا فاش. der Ski en français le ski. السلالم أو الدرج بالألمانية die Treppe. Die Treppe بالفرنسية l'escalier. Die Badewanne. Féminin die Badewanne. بالفرنسية la baignoire. Der Briefkasten. Masculin der Briefkasten. La boîte aux lettres بالفرنسية. التنبر die Briefmarke. بالفرنسية le timbre. der Salat la salade بالألمانية masculin وبالفرنسية féminin der Salat. Die Caméra. En français, l'appareil photo. Der Fuß. Masculin. يجب تعلم les articles masculin فوس. بالفرنسية le pied. Die
دبلوم. دبلوم بالفرنسية لا فلور. der Berg. der Berg هو اسم مذكر. der Berg. بالفرنسية لا مونتاني. بالفرنسية مؤنث وبالألمانية مذكر. الجزيرة بالألمانية اسم مؤنث كما في العربية، وبالفرنسية كذلك. هنا دي إنزل. دي إنزل. دي إنزل بالفرنسية ليل. der Strand الشاطئ. der Strand. la plage بالفرنسية la plage. die Maus. die Maus. la souris. das Blatt. das Blatt. la feuille. die Armbanduhr. die Armbanduhr. la montre. هذه الكلمة متكونة من 3 كلمات. arm هو اليد، ماشي اليد ولكن اليد هنا. باند هو باند سلسلة اليد، مرفق اليد. هي الساحة، يعني دي باند. ولماذا هو هذه الكلمة مؤنثة؟ لأن هو اسم مؤنث ويوجد في آخر الكلمة. دي armband بالفرنسية لا مونتر. دي بريل. دي بريل. دي بريل هو اسم النظارات العادية للنظر. دي زوننبريل هو اسم للنظارات الشمسية، وبالفرنسية تسمى les lunettes de soleil. der Pullover. der Pullover. das Kleid. das Kleid. das Kleid اسم لا هو بمذكر ولا هو بمؤنث، إنه اسم محايد. das Kleid.
der Mund der Mund. الفم اسم مذكر في اللغة الألمانية. بالفرنسية la bouche اسم مؤنث. الكمان die Geige die Geige. بالفرنسية اسم مذكر le violon. das Bett هو اسم محايد وينتهي ب2 تي. يجب أن تتعلموا هذا ب2 تي لا ب1 تي. 2 تي تي. بالفرنسية لو لي لا تنطق كلمة تي في الآخر. هذا كرسي. der Stuhl. بالفرنسية la chaise. الطاولة der Tisch der Tisch. la table اسم مذكر باللغة الألمانية واسم مؤنث باللغة الفرنسية.